جی بہ بات تمپا، جی بہ بات دازن، جی بہ بات پلیں وش مئے آزیان۔ جی کماشانی وش تبیں دیوان، جی منی ہلکے مہوشیں ماہکاں، من ہاک وتی پا دیوان و پکیراں، اللہ من زرتا وتی ملک زہیراں، در ملک عذاباں وتی دوستاں چہ دیراں، اللہ من زرتا وتی ملک زہیراں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الجبل السمین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الجبل السمین۔ بچکاں باز محنت کتا۔ او، اشتر سرا باز محنت کتا، ماشاءاللہ، شکوانڑا چچ تو ٹائیں ٹائیں آباداں اشتر۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او، باز محنت کتا۔ او، محنت بکنے، محنت بکنے۔ یا اللہ رو، یا عبود۔ کئے سجیں پولیاں کاہاں یا لگت دئیگیں؟ بلکہ گولکوی اتکا۔ آ جی ایم اے۔ ہاں، ہاڑے وطن، وشیں وطن۔ عطا اللہ، منی پیرک و بلکاں اللہ سبز و آباد بکناتی۔ چی واسطہ کہ یہ بلاہیں ڈن و دیاری منا داتے۔ ہاں۔ اللہ منی ہفتیں پیرکاں اللہ جنت البقیع اللہ کنات۔ یا حبود، یلا رو۔ ماشاءاللہ۔ بچا گنگو توے؟ ہو۔ گنگزار جوڑے؟ گڈے حاجی، جوڑے واسے۔ شکر ہے، الحمدللہ، بارے باغ حالاں دے، باغ باغیچے برابر ہے۔ باغ بنڈائن، موسائن، کدوئن، توریئن۔ ماشاءاللہ، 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 شما درو کتا۔ ہو۔ ماشاءاللہ۔ حاجی، گنگو۔ تو نہ گوشے میں ایچ سال روان کوایا۔ ہر سال تو راہ ہے، نہ شریں کودے کارے گوں، نہ شریں چیزے کارے گوں۔ نہ گوشے تو ادا اسپوستی و ڈگاری ہستیں ترا۔ تو ہے سودان اس سرا کتا کلاہی پوری گوچودی کنڈی ہے۔ ما پی مشکل گنگو۔ حاجی، تو باغ داتا بچکاں کچکاں باغ حال واہن چی بی؟ تو روے گائے کہ باغ چونے؟ یا حبود۔ گنگو، تئی باغ مشو ڈھکیں۔ مالو سجیں بیا بکر ریت برو۔ تو بارے حال کن، مردم واپیتگاں غار میں ٹھاک کتا، دلاش تامتا کتا، روپا بار سوروا، مردماں بدے۔ ہر سال ہچ نی زر، کروڑاں اربان زر ما ہرچ کتا اشترا۔ حاجی۔ بچا یہ۔ تو داشتا حبوے گوک، دو لیڑو یا جوٹے، سجی روچا چرنت وراں، تو اشاں کش، اللہ نام حیرت کن، غریبی ہوا، مارا ہوں چونڈ کوئی رسی۔ بک، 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 بک۔ انگا حیرات کنا۔ پو، یہ بلاہیں باغ ما ترا داتا، شاہ و شاہانی باغ ترا داتا۔ کنا بوار۔ ہنگا واجہ شیوتی مالا حیرات کن۔ یہ شباب چونے نی؟ لوٹ کے کائے گوں یا تنگارے گوں نی؟ ہاو من پہ روپ بار، روپ بار۔ تال، تال۔ بیا دا شباب۔ بیا، بیا۔ حاجی صاحب، یہ کائے لوٹا تی گوکاننگے۔ انت شغل مافی زین۔ گنگو، یہ بلائیں ٹاکی ہیں گوک۔ یا لوٹو کائیا پر بھی۔ ہیشوا مبیتی نے کو بچکاں ہور۔ حاجی۔ بچا۔ آتکگے اے سالی ہمدا اے، آدروی کنے، کنے کڑا۔ بچا۔ ہر لٹا جنے۔ نکنے حاجی۔ لیش۔ یہ مردم لوٹاں کہ تو وار ببے۔ منی گپا گرے، یہ مردم پاک چ باغا کشگ لوٹاں۔ یہ عقل منا وتا مونے۔ ترا پیسریگیں بستاں۔ واجہ تو بارے وٹا کٹے۔ ہاؤ، جہندم بی بس کن۔ حاجی۔ بچا میں چمائے کشے۔ چار بچا منا ڈڈیں ہستیں۔ کشی کری گنی گپا گوش مدار۔ دا بانگوائے پنچا کڑب بکنے۔ حاجی نکنے مردم کوڑ جنگایاں۔ یا حباد۔ آ چوکیا زنا منا ہوش ماننے۔ بچکا یک نے سامانا۔ برنے آ بچکن کرا شاباش۔ ءَ گریتا، فاضل ءَ زرتا، ڈیھ بس یاتاں۔ یا حبوت، یہ دار منی پنچمی سیرے گا۔ آؤ، گرلیٹ دے، گونڈے بالا دا، گرلیٹ دے۔ لا تکلم، یلا رو، عبود۔ ہاں، یہ چکر تو پیماز رو پیسی تگا مشاں۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام۔ ما ترگاں، حاجیا چارگاں۔ مارا مردم نشانی داتا کہ بالادی پٹک کے بل دلی سک مزنے۔ ما اتکی کار واسطہ، مارا کارا بداری۔ تو چی ہنر زانے؟ ما ترا کارا داراں۔ باند روچ موٹرے ہراب بی بی، چاتا تو یر کپے۔ تی ہنر چیا؟ تو تی ہنراں بگوش۔ سی منو، مثال گوکی منو، مثال کائے بھی منو، مثال پلی بھی منو، دیگہ ہرچی منو۔ برک، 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 برک۔ یہ بازار مردم من گنوک نہ واسرا داشتا۔ تو شے درو منو۔ تو چی ہنر زانے؟ تو کجے گئے؟ حاجی، بازار مردم درست پارک کن۔ یہ ڈگار من ڈینی واب بس ہیں۔ یہ واجہ ہاران ہے گئے، ہاران ہے۔ یہ بازار والا تنہا ترا ما ہارانی دیاں۔ یہ ہارانی گوشی درو منو۔ آچ کجار وشی منو۔ یہ تنہا شمے گئے۔ حاجی، یہ منوا پکا کن، بارے چونے نے تی سجیں ڈگارا قبضہ کن۔ گپا زانگی بھی ہارانی برو مشین نہیں ہے۔ خیر ما چکا سانے۔ ماسٹر وتے، چو موا کر رندا من راست دستا حال نہ داتا، تو بازیں جاگے ٹوک موک وارتا۔ واجہ تو بارے وٹا کٹے۔ ہاؤ، جہندم بھی بس کن۔ تو ملا یہ باغا منگا برائنے، تو منا چو یلو نہ کنے۔ یا برے چکاسے یہ ہارانی مارانیاں۔ بچا شما درول لاگت کے کارا۔ ہر یکی برو تی کار سرا۔ یلا رو، تو بیار رہے منی گوما۔